اول الله عليم اعليٰ عالم جو ڌڻي. اول الله عليم اعليٰ عالم جو ڌڻي قادر پنهنجي قدرت سين قائم آه قديم والي واحد وحده رازق رب رحيم سو ساراهه سچو ڌڻي چئي حمد حڪيم ڪري پاڻ ڪريم جوڙون جوڙ جهان جي جني ڏاند نه ٻج جني ڏاند نه ٻج، تني پڻ تنهنجو آسرو، پوء اڀارين سج، اول ڏين انهن کي. جني سک ناهه ڪو، چارڻ سي چئجن. جني سک ناهه ڪو، چارڻ سي چئجن، رڃ راهه پڇن، ڪلهن مٿي ڪينرا. سڀني ڏسندڙن کي پروگرام رامو راڌا ۾. ڀليڪار هجي. خوش هجو، چڱا ڀلا هجو، طبيعتون بهار هجن، آچر جو ڏينهن هجي، موڪل به هجي، پر هاڻي ته هر ٻئي ڏينهن موڪل، حالتن جي ڪري موڪل، پوء انهي جي ڪري زندگي ۾ جيڪي ڏکيائيون سکيائيون سڀ ماڻهو جي جهولي ۾ پونديون هجن ۽ ههڙي هي جيڪو دور هجي اسان چئون سائنسي ۽ ٽيڪنالاجي جو دور، آء ٽي جو دور جٿي ماڻهو کي سکڻ گهرجي، ونجهه واپار ڪرڻ گهرجي، اتي ڏسو ته جهيڙا، جهٽا، جهپا، جنگون ۽ اهي ڏسو ته ڀٽائي سائين جو مون کي بيت جيڪو هجي صفا معنيٰ ائين لڳي ته ساهدي اڳي به ملندي هجي پر هاڻي ته پڪي ساهدي ملندي هجي ته بندر جا ڀئي ته سکاڻا مس مون. بندر جا ڀئي ته سکاڻا مس منهن، معنيٰ بندر وارا جن وٽ بندر هجن اهي سکاڻا مس منهن. آهي سهڻا ڀٽائي. بندر جا ڀئي ته سکاڻا مس منهن، ڪپر ٿو ڪن ڪري جيئن ماٽيء منجهه مهي. ايڏو سور سهي ننڊ نه ڪجي ناکوا. هل سڌو سنئون ڏاهن جا ڪمال ڏسو، تاريخ ۾ پنهنجا ائين نقش ڇڏي وڃڻ ڏسو ته بابا جتي بندرگاهه هجن، جتي اوهان وٽ اچ وڃ هجي، وڻج واپار ٿئي، ان پاسي جو خيال ڪندا ڪيو، جاڳندا ڪيو، سمهي نه پئو، سستي ڪاهلي نه ڪيو، دنيا ان تي نظر وجهيو ويٺي هجي. ائين پنهنجو پاڙو، پنهنجو گهر، بابا ان کي ڏسو، پنهنجن کي ڏسو، پنهنجي علائقي کي ڏسو، ان کي به ائين رکو. ٻيو ماڻهو اچي، اوهان جي علائقي ۾ اوهان جي لاء ڳالهه ٻي ڪري، ٽين ڪري، پوء اوهان وٽ اهي جهيڙا، جهٽا، پوء نسقان، اهي سڀ ڇو ٿيندا هجن؟ ان لاء ڀٽائي سائين اسان کي ايڏي ته سهڻي آگاهي ڏني هجي، اهڙو ته شاعري وسيلي اسان کي جاڳايو هجيس، جو سچ پڇو ته هر اهو ٻيو ماڻهو، هر اهو نوجوان، هر اها نياڻي جيڪا هجي، اها ان آڌار سوچيندي هجي ته اسان جا جيڪي ڏاها هجن، قلمڪار هجن، انهن کي به ائين پنهنجي ملڪ لاء، پنهنجي ديس لاء، پنهنجن ماڻهن کي ائين سجاڳ رکڻ کپندو هجي. تعليم کي اجاگر ڪندا هجن، شعور کي اجاگر ڪندا هجن، ڪتاب پڙهڻ جي لاء جيڪو هجي انهن کي سٺو مواد ڏيڻ جي لاء انهن جي جيڪا هجي اها ماڻهو ڪندو هجي تڏهن وڃي اسان وٽ هڪڙو سٺو نسل پيدا ٿي سگهندو هجي تعليم يافته جيڪي هجي اهي. سو اسان پروگرام جي شروعات ٿي وئي هجي ڏک سک زندگي جو حصو هجن پر پوء به جيئڻ کپن. ۽ جيڪڏهن ڏک سک نه ايندو هجي ته پوء ماڻهو کي سکن جي به خبر نه پوندي هجي. هيڏي ڏکي. هيڏي بيٺا هجون. الائي مون وري سمجهيو هجي ته بس اهو ائين هجي. سو جيڪڏهن ڏک نه ايندا هجن ته سکن جي به ماڻهو کي خبر نه پوندي هجي، سو ڏک ۽ سک انسان جي زندگي جو حصو هجن. سو راڌي به منهنجي زندگيء جو حصو هجي، پوء هجي ڏکي جا سکي پر منهنجي زندگي. ها پوء ڪڏهن چوندا نه هجن کارو هجي ته ڪڏهن مٺو هجي ته ڪڏهن ڦڪو هجي ته ڪڏهن وري جيڪو هجي گدرو هجي، گدرو هجي ها ڪڏهن وري جيڪو هجي واڱڻ هجي ته ڪڏهن توري هجي ته ڪڏهن ڪدو هجي ته ڪڏهن وري زيتون هجي. آهي يار ته منهنجو هيئن ته ڪهمل ڪيئن ته ڪهمل ڪيئن، ڪهمل هيئن ته ڪهمل هونء، ڪهمل هيئن ته ڪهمل هونء. اهو ڇا هجي؟ ڪهمل جهڙ ته ڪهمل مينهن، آهي يار ته منهنجو هيئن. هميشه ائين ئي هجي. ڪيڏي مهل مينهن وانگر هجي ته ڪيڏي مهل جهڙ وانگر هجي، ڪيڏي مهل ڏينهن وانگر هجي ته ڪيڏي مهل رات وانگر هجي، ڪيڏي مهل سمنڊ هجي ته ڪيڏي مهل درياء هجي. ها پر راڌلي سدائين هٿوڙيء جهڙي هجي. هٿوڙي؟ معنيٰ چوندا هجن ته سدائين. اڙي کيوڻ چوندو هجي کيوڻ. هٿوڙي ڇا هجي؟ کيوڻ جي ڳالهه ڪندو هجي. کيوڻ جي ڳالهه نه ڪري ته کينڀڻ جيڪا هجي اسان وٽ اچي ته هتان جا جيڪي ماروئڙا هجن اهي ڏکيا ٿيندا هجن. کيوڻ کان پوء کيوڻ جي ڪري. پر وري سچل سائينء چيو، هئي هئي. سچل سائين جي سٽ هجي ته ڪڏهن من ماڪوڙي، ڪڏهن ڪيهر شينهن. ڪڏهن من ماڪوڙي، ڪڏهن ڪيهر شينهن. سچل سارو ڏينهن حال نه هيڪڙو. سو ماڻهوء جو سڄو ڏينهن هڪڙو حال نه هجي. جيڪي ڏاها هجن اهي هر گهڙي هر وقت سوچيندا هجن. ٻالڪ جيڪي ويٺا هجن، خاص ڪري اوهان ٻالڪ جيڪي هجو، دنيا ۾ ڏسو هاڻي توهان وڌ کان وڌ موبليل هلائيندا هجو، سڄو ڏينهن ائين هلائيندا هجو ته توهان کي دنيا جي خبر پوندي هجي، لمحي لمحي جي ڳالهه ايندي هجي. ڪو ڏاڍو، ڪو ننڍو، ڪو وڏو، ڪو ڏيڍو، ڪو پاسيرو، معنيٰ اڄ هن سان جهيڙو سڀاڻي هن سان. هاڻي ته معنيٰ ڪنهن شيء جي ماڻهو کي ڏکائي هجي ئي نه نه، يا ڪو سيکاريندو هجي يا وري ماڻهو ڪنهن کان ٻڌندو هجي، هينئر هر شيء ماڻهو جي پنهنجي هٿ ۾ پئي هجي، پوء به جيڪڏهن ڏسي وائسي اسان جيڪڏهن نه سمجهون پوء به جيڪو هجي نسن پتن ۽ جهيڙن جهٽن جي پٺان لڳا پيا هجون، پوء ته اسان ائين سمجهندا هجون پنهنجي زندگي سان پاڻ ويل ڪيو هجي نه. هائو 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 صحيح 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 معنيٰ اهو ڄاڻي واڻي جيئن مون راڌليء سان شادي ڪئي پنهنجو پاڻ سان ڪئي معنيٰ. ڇا؟ اڇا معنيٰ راڌليء سان تو شادي ڪئي هجي ته پاڻ سان تادي ڪئي هجي. نه نه چوندا نه هجن ڪي سياڻو ڳالهه چريو ڳالهه ڪندو هجي نه سياڻو ان کي سمجهندو هجي سو مون به تنهنجي ڳالهه کي هاڻي تورو تڪيو هجي ها رمڻي اهي جيڪي هجن نه مون کي طعنا اهي مهڻا اهي نه ڏيندو هجي ان ۾ پوء وري جيڪو هجي نه دل منهنجي ٽٽي پوندي هجي. ها سائين ها هيء ڪانويلي هجي هيء سمجهي ويندي هجي ها ڪانويلي هجي وڏي سياڻي هجي. ها ها ڇو نه هجان بس ائين ئي هجان تون سمجهندو هجين راڌل بس سڄي زندگي هڪ گدرن ۾ گذاري هجي ته راڌل کي عقل نه هجي. نه نه عقل. راڌل وڏي هوشيار هجي. ها ها سي عقل وڏو هجي ته ڇو نه هجي عقل. عقل وڏو هجي ها سي. عقل هجي تڏهن ته اهو بيٺي هجي نه. ها سي عقل عقل هجي تڏهن ته مٿي ۾ هجي منهنجي ۾ ها سي عقل هجي. معنيٰ تون اهو سڌي سڌي ڳالهه ڇو نه ڪندو هجين ته معنيٰ راڌل تنهنجي معنيٰ مٿي ۾ لڳل هجي. نه مون ائين نه چيو. معنيٰ زندگي اها تون معنيٰ سمجهه ڏکي گذاريندو هجين. هيء محبت جو هجي گاڏو راڌلي. اهو ته هجي ڪڏهن تون ڇڪيندو هجين ڪڏهن وري مان ڇڪيندي. ها سو واهه. پروگرام جو وقت شروع ٿي ويو هجي سو مهراڻ ٽي وي انٽرٽينمينٽ يوٽيوب تي چينل هجي اوهان ان کي سبسڪرائب ڪندا هجو. ۽ ان کي لائيڪ به ڪندا هجو ان کي شيئر به ڪندا هجو ان کي بيل آئيڪن به ڪندا هجو ان ۾ جيڪو به رنگ هجي صبح مهراڻ کان وٺي لاڏا لوڪ گيت ۽ يا وري رامو راڌا جو هي ننڍڙو پروگرام اوهان ڏسي سگهندا هجو صرف Mehran T V entertainment YouTube channel تي ۽ ٽي وي تي به اسان جو لمبر هلندو هجي ان تي فون ڪال ڪندا هجو رامو ۽ راڌا هر ڇنڇر آچر صبح جو ڏهين کان وٺي ٻارهين تائين اوهان سڀني جي فون ڪال جي انتظار ۾ بيٺا هجن. ها پر ان سان گڏو گڏ فيس بڪ تي پيج هجي Mehran T V entertainment Facebook تي پيج هجي اوهان اتي وڃي ان کي فالو ڪندا هجو اتي به کوڙ سارا رنگ هجن اتي به لائيو هجي اتي به اوهان لکي ڇڏيندا هجو ادو ڪير ۽ ڪهڙي شهر کان ڏسندو هجي. پنهنجي شهر جو نالو، پنهنجو نالو ۽ پوء وري جيڪو هجي راوڻ کي گڏو موڪليندا هجو، گل موڪليندا هجو يا وري جيڪو هجي ڀالو موڪليندا هجو، پوء وري هتي اسان اوهان جا نالا ضرور شامل ڪندا هجون. ها پر اهي ڳاڙهيون دليون هيتريون هيتريون مون کي موڪليندا هجن. اهي دليون جيڪي هجن. دليون؟ ها ڳاڙهيون ڳاڙهيون. اهي ايڏيون؟ ها هيتريون هيتريون مون کي هي يڪو بس. اهي ته هٿرادو هجن راوڻ، دل ته ماڻهو کي جيڪا هجي ايڏي ته نه هجي. دل سهڻي هجي پوء هٿرادو هجي يا ڪهڙي به هجي، گڏو ته گڏو هجي. ايڏيون وڏيون وڏيون دليون جيڪي هجن نه ناديء جيڏيون اهي راوڻ کي ضرور موڪليندا هجن. ها پر پوء چوندا گڏو ته گڏو هجي پوء مٽيء جو هجي، سون جو هجي، ڇا جو به هجي. اڇا معنيٰ تون اڃا پاڻ کي گڏو سمجهندو هجين. ها گڏڙو گڏڙو. گڏڙو. ها. تون پاڻ کي گڏڙو سمجهندو هجين. واهه جو گڏڙو هجين ها نه. راڌي او راڌي راڌي او راڌي شادي ڪرائي منهنجي شادي. شادي اهڙي ٿيندي هجي جي ٿيندي هجي تادي پوء خبر پوندي هجي اها سادي هجي يا تادي هجي پوء بابا راڌل به جيڪو هجي پنهنجي باپو ڏي هلي ويندي هجي پوء نه هتي ڪوئي ڏک ٻڌندو هجي نه سک ٻڌندو هجي. چريا ٻي سادي ائين سمجهندو هجين ته ڍينگر ۾ پير وجهڻ جي برابر هجئي. ڍينگرن کان ته ماڻهو ايندي ويندي هيئن. ڪهڙي خبر هجي، ڪهڙي معنيٰ جناني هجي. اسان ته وري به هڪ ٻئي جي ڏک کان سک کان واقف هجون. رامڻ جي کيسي ۾ ڏوڪڙ نه هجن، پوء به بابا جي بسم الله. ها. ويلو کائون ويلو ويهون پوء به وقت گذارون. اڄڪلهه جون جنانيون جيڪي هجن ئي نه وڏيون خطرناڪ هجن ئي چونديون پيون هجن هيڏي کڙي وارو سينڊل هجي هيڏي کڙي ۽ اها کڙي به وري جيڪا هجي نه تهان جهڙن تي ئي استعمال ٿيندي هجي. اسان ڪنڊن کان بچڻ ڄاڻيندا هجون ۽ پاڻيء مان به نڪرڻ ڪي خبر اهو ڄاڻ. ڪهڙو پوء فائدو ٿيندو هجي اهو؟ ڪهڙو فائدو ٿيندو هجي پوء رڳو وري جيڪو هجي هلندو هجي پاڻين ۾ گهتون هڻندو هجي ڪهڙو فائدو ٿيندو هجي انهي کان ير ٻيلي پنهنجي چندا نه هجي نه اي جهڳي جيڪا هجي ماڙيون ڏسي نه ڊاهيندو هجي. راڌي او راڌي سادي ڪرائي منهنجي سادي. راڌي او راڌي تادي تنهنجي ٿيندي اها ڪرائيندي هجي باقي سادي جي ڳالهه نه ڪندو هجي. وڏو اصل جيڪو هجي سونڪ ٿي پيو هجي ته ٿاڌي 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 دنيا ۾ به ڀلو هجي. دنيا ۾ مسئلا لڳا پيا هجن ڪٿي دعا مسئلا لڳا پيا هجن ته تنهنجي جيڪا وري ٿيڻ واري جناني ايندي هجي اها مسئلا حل ڪندي هجي ڇا؟ نه اسان وري چوندا هجون گهر ۾ خوشي لڳي پئي هجي دنيا ۾ ڀلا جيڏي مهل ڏس ته اهي ڳالهيون پر الائي ڪيئن پيو ٿينديون اسان وري چئون ته بابا خوشين جون ڳالهيون هجن ڪو ڍيمڪ ڪڪ ڍيمڪ ڪڪ ڍيمڪ ڪڪ اهي ڳالهيون هجن وري ڳالهيون جيڪي هجن اهي. وڏو شوق هجي شادي ڪرڻ جو. اتي ته منهن جو چاپڙ لهي پيو هجي جهڙو ڀت تان. چاپڙ لهندو هجي تنهنجي منهن جو. هيئن ڪر ڪا زبان ڪرندي هجئي، ڪا وات ۾ جيڪو هجي ٽانڊو پوندو هجئي، شهپرن ۾ ڪو چچڙ چنبڙندو هجئي، ڇو اچي مغز خراب ڪيو هجئي، ڪو ڇتو ٿيو هجي. دل ته چوندي هجي ته ڪيڏي منهن ڪري هليو ويندو هجان، پر ڪيڏي ڪندو هجان، ٻاهر وڃان حالتون خراب، گهر اچان ته هيء ٻوٿ به لڳندي هجي. اهڙو منهن به جيڪو هجي نه ڪيڏانهن ڪري وڃڻ جهڙو نه هجي. ها. وڃڻ جهڙو نه هجي. ويندو هجي ڪٿي ته لولو به ڪير نه ڏيندو هجي يا راڌل هجي وري به جي بسم الله ڪندي هجئي. اوهان توهان ايستائين ڀلا توهان ڇڏيو توهان پنهنجي زندگي سٺي گذاريندا هجو توهان ههڙن ٺڪرن کان بچندا هجو ٻڌو توهان پنهنجي زندگي سٺي گذاريندا هجو. ۽ وري انهن کان به پڇندو هجي جن جون شاديون نه ٿيل هجن خبرون وري انهن کان پڇندو هجي. هاڻي ڀلا ڇڏيندي هجي ته ڪو وائي ڪو ڪلام ته هلائيندو هجي. ها ڀلي اهو هلائيندو هجي پر سچ راڌل به چوندي هجئي. ها سائين تون گامون سچار جي ڀائٽي هجين تو راڌل ڪتاب چوندي هجئي سچ ير پوء ڀلي لڳئي مچ. سو به هلندا هجو هڪڙي سهڻي وائي هجي اها وائي ڏسندا هجو ٿورو روح ورونهه ڪندا هجو ان کان پوء واپس ايندا هجون ته اڃا کوڙ سارا. اڃا وري توهان سان کوڙ ساريون ڪچهريون ڪندا هجون فون تي به حال احوال ڪندا هجون. ها. راما! دفعو ٻيهر ڀليڪار چوندا هجون پنهنجي پروگرام رام راڌا ۾. سال هميشه جت رهندا هجو، خوش ۽ سلامت رهندا هجو، هر وقت گلن جيان مسڪرائيندا هجو، هر ڏينهن اوهان جو خوشين ڀريو ۽ سهڻو گذرندو هجي، جتي جتي به توهان اسان کي ڏسندا هجو، پوء لاڙ هجي، اتر هجي، ڪاڇو هجي، منهنجون اديون هجن، ڀينرون هجن، ڀائر هجن يا ننڍڙا ٻالڪڙا هجن، سڀنين کي هڪ دفعو ٻيهر ڀليڪار هجي. ها؟ پاڻ اهو ڪي پاڻ اهو ڪي وري معنيٰ جيڪو هجي اتي لڪو ويٺو هجي. اهي ڪيسٽون هلائي پاڻ وڏا اهي لاڏا ڳيچ ڳائيندي هجي باقي. ڪو لاڏو مون ڪو تنهنجي شادي جي لاء ڳايو هجي ڇا؟ ها منهنجي شادي لاء. اهي تنهنجو ته دماغ هاڻ جيڪو هجي نه پنچر ٿي پيو هجي. هاڻي اسان سوچي ويٺا آهيون ته زندگي ۾ ڪجهه نه ڪجهه هون ها هون ڪرون. ها بس هاڻي بس. ها پر هڪڙي فون ڪال هجي ان کان پر اهو به چوندا هجون ته فون جي وسيلي جيڪو هجي ماڻهو ڳالهه به ڪندا هجن ڪچهري به ڪندا هجن. ها لازمي هجي ڪچهري هڪ ٻئي جو حال احوال ڪچهري لازمي هجي. هلو. هلو السلام عليڪم. وعليڪم سلام هجي ادا ڪير ڪهڙي شهر کان ٿا. ڇا حال هجي ادا ٺيڪ هجو چڱا ڀلا طبيعتون بهار هجن. خير شڪر آ مالڪ جي خير آ. سڀ خير لڳو پيو هجي ڏاڍي هوا لڳي پئي هجي اسڪوٽر تي هجي جا ادا. ادا بس ڇا ڪجي هاڻي لابارو به ڪونه ٿو ٿي سگهي ڪڻڪ جو. لاباري تي بيٺو هجي. جي ڀاء. لاباري تان فون ڪندو هجي جا. جي ڀاء جي. واه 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 اهي اهي توهان جون محبتون هجن جو ڪم ڪار ۾ هجو پوء به اسان کي ياد ڪيو. مهرباني مهرباني هاڻي لاپرواهي ڪيم ته اتي ڪنهن ڪڏهن ته ٺهي آهي. واه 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 وڏي مهرباني اوهان پنهنجو ڪم ڪار به ڪري ۽ فون ڪال ڪري ياد ڪيو هجي اهي اهي لک اوهان جون قرب. محبتون اهي اوهان جا قرب هجن. لک قرب. هي ڏسو ته ڪهڙو سڀني دور. کي سلام ڏئي ڇڏيندا هجو. هي موبليل جو هاڻي دور هجي سو هاڻي موبائل ۾ ويٺو پروگرام کي ڏسي ۽ ڪڻڪ به ماڻهو لڻندو هجي. ڪٿي به ٻيٺو هجي. ها. لاري ۾ هجي. ٻني ٻاري جي ڪم ۾ هجي پاڻي جي ها. هالو. السلام عليڪم سائين. وعليڪم السلام. ادا ڪير ڪهڙي شهر کان ادا. ادا محمد اسلم وزير ڳالهايان پيو مٺي ٿرپارڪر کان. ڀلي ڪري آيا هجو ادا مٺي جا مٺا ماڻهو ڀلي ڪري آيا هجو ڀليڪار هجي. ها سائين مهرباني لک قرب توهان جا توهان جو پروگرام شروع کان ڏسون پيا. واه واه اهي محبتون اوهان جون ۽ اوهان جو پنهنجو پروگرام هجي. جي جي بلڪل بلڪل ها تمام سٺو پروگرام آهي ۽ هينئر توهان جو وري پرومو به ڏاڍو بهتر رکيو آهي. واه واه. ها ڏٺو پئي هينئر. ٻيو سائين ٻڌايو توهان جا ڪهڙا حال آهن. زنانيء جي اڳيان ڪهڙا حال هجن ادا اهو پاڻ سمجهندو هجي. ها بلڪل بلڪل اها به ڳالهه آهي اها به ڳالهه آهي ها ادا اها ڳالهه اها صاف ظاهر آهي. اها ڳالهه ڪيئن هجي. ها بس ڳالهه کي سمجهي وياسين هاڻي ان کي جيڪو آهي وڌيڪ کولڻ سٺو ڪونهي. هائين شاباس رومال ۾ ويڙهيل ڳالهه هجي سمجهي. اها ڪيئن ٿيندي هجي هي چوندو هجي منهنجي شادي ڪرا هاڻي ٻي شادي تادي نه هجي. ها شادي ته ڪرائي ڇڏيو نه بهتر ڳالهه آهي شادي ٻه شاديون بهتر آهن ۽ سائين اڃا. واه ري واه ادا توکي به شابس هجي. ها اهو اڃا سائين جوان جمان لڳو پيو آهي. ها مان چوان هينئر. ها تو به اصل چپر باقاعده ٺاهي ٺوڪي هنئي هجي هي. او ادا. اسان وٽ ائين چوندا آهن ته جيڪڏهن ايترو شادي جو رواج آهي جو جيڪڏهن ڪنهن جو جنازو کڻي پيا ويندا ته اهو چوندو منهنجو نڪاح پڙهائڻ وڃن پيا. ادا هي ڪم اهو هجي پاڻ نه کائي ڪتا ڌاري هاڻ پنهنجو پيٽ نه پالي وري هاڻ شادي ڪندو هجي. نه نه سائين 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 سرمائيدار ماڻهو آهي ائين هتي ئي سادو ڏسڻ ۾ اچي ٿو. واه ڙي واه ادا مون کي ڪمائي کارايو هجي هاڻي وري ٻي جو وارو هجي ٻئي پنندا هجن ئي. نه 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 ائين نه ٿيندو سائين سائين ذميدار ماڻهو آهي تمام توهان کي به خوش رکندو باقي به تمام سٺو جيڪو سائين اهڙو ماڻهو ناهي. او ادا ادا. ڀلي اهڙا ٻه ٽي ڀائر ٻيا هجن سر کڻائيندو هجيس. او ادا. نه نه ادا جي جي سائين جي سائين. ا بابا تون ڇڏ جنانين سان ڪٿي پڄندو هجين بابا هي مٺي جو حال ڏي مٺي جا ماڻهو ڪيئن هجن. ها سائين مٺي تمام خوش آهي مٺي ۾ جيڪا ڏاڍي رونق آهي تمام هينئر جيڪو بهار جي مند هلي پئي ته سنگنيون به آهن. واه واه سڱريون جام هجن. سڱريون به آهن، ڏورا به ڏورا به هتي آهن ۽ اهو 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 به هتي جي سوغات آهي. واه واه هتان جي سوغات ۽ ڪيئن خوشحالي هجي، ماڻهو ڏکيا سکيا فصل ٿيا هجن. ها بلڪل فصل بس اهو ڊسمبر ۾ اهو پاڻ وٽ جيڪو مهينو هوندو آهي آگسٽ کان وٺي ڊسمبر تائين اهو پورو ٿيو. هائو. ان کان پوء هن وقت بهار ۾ جيڪو سو وڻ ڦوٽ جي مند آهي جنهن ۾ جيڪو سو ڄارن ۾ به پور آهي مٺا مٺا پيرون به ٿيندا مئي ۾. واه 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 پيرون پچندا ۽ پوء اينداسي هاء ماروي جي پوء ڳالهه ٿي پوندي هجي. پر اها ڳالهه جو توهان اوڌر جام ٿا ڪريو سائين اوڌر جام ٿا ڪريو. هائو وا. ها اوڌر نه ڪريو روڪڙا روڪڙا ٿيو نه روڪڙا ٿيو. روڪڙا جو روڪڙا صحيح چوندو هجي. ادا اهو مورن جا ٽهوڪا ڪيئن هجن. ها سائين مورن جا ٽهوڪا هينئر آهن پر هاڻي ٿورو گرمي جي مد ۾ اهي ٿورا ماٺا ٿي ويندا وري به جڏهن بارشون وسڻ واري آگم ٿيندا تڏهن وري به اهي اوج تي پنهنجي عروج تي هوندا. واه واه سڀني مٺي وارن کي ٿرپارڪرن کي سلام سڀني ڀائرن کي سلام. وڏي مهرباني قرب اوهان جا محبتون اوهان جون. مٺي مان ڪو ڪٿان ڪو ماروئڙا ڪي اچن ان سان به هڻ ته بس ائين وات هڻندي هجي تون ٿورو ته خيال ڪندي هجي ڪهڙو وات هنيو هجي صلاح توکي ڏني هجي ته مون به ان کي ٻڌايو هجي ته ادا سادي معنيٰ جيڪا هجي اها ٿيندي هجي تادي. پوء هاڻي اڳلي کي سمجهه ۾ نه ايندي جو هو سمجهندو هجي ته هن کان وڏو ڪو ڪاروبار هجي. اها خبر نه هجي ويچاري کي ته هي پاڻ هڪڙو ويلو کائين هڪڙو ويهن. پر انهي کي ڀلا انهي جي ڳالهه کي ڇڏ هو ماڻهو کي ڏسي ماڻهو سمجهي ويندو هجي تو وانگي ٺلهو ٿانء ٿورئي هجي. ڇا سمجهي ويندو هجي؟ ماڻهو ماڻهو کي سمجهي ويندو هجي. ها تو ته وڏو سمجهيو هجي ماڻهو کي. ها تون سلو اي سلو کڻي اهڙو مغز ۾ هڻندي هجانء نه خبر پئجي ويندي هجئي. هي سادي جي ڳالهه اها مون سان نه ڪندو هجين. هاڻي اهو پنهنجي مرد ماڻهو سان ڳالهائيندي هجي. نه نه مرد ماڻهو جو اهو اخلاق هجي. پوء؟ جو پنهنجي جناني جي آڏو بار بار سادي سادي سادي. لڪي ته ڪونه ڪران، چوري ڪونه ڪران. خبرون ڏيندي هجين. پوء ماڻهو. سادي ڪندو هجي مڙس به هجي لاٽون. اڄ جو ٻار لڪي گهر ۾ شيء کائيندو هجي، جناني تو وانگي لڪي اتي ڊگڙ چوريء کائيندي هجين، ڀاڄي کڻي چوريء کائجي، مان ڪهڙو مون ڊگڙ کاڌو هجي، ڪهڙي مون ڀاڄي چوري کاڌي هجي، جيڪو هجي رس هجي ڪس هجي اهو گڏجي کائيندا هجون. مائي ڳالهه سچي هجي پوء ڪس لڳئي يا مچ لڳندو هجي اهو هاڻي پاڻ ڄاڻيندي هجي، ڳالهه هجي سچي. ڪهڙي هجي؟ راڌي او راڌي سادي ڪرائي منهنجي سادي. تادي او تادي ڏاڍي ٿيندئي ير تادي سادي نه ٿيندئي تادي اهو سمجهي ويندو هجين. راڌي او راڌي سادي ڪرائي هن جي تڪڙي. مون تڪڙي ته ڪونه ڪئي هجي. ها سڱ جهڙو منهنجي هن ڳنڍ ۾ پيو هجي پلاهه ۾ ڪڍي رڳو هيئن هڻندي هجين. بس توکي وٺي آيو چنگچي ڪرايان توکي وٺي هلان ڳوٺ. ها اڇا معنيٰ آئون جيڪو هجي چنگچيء تي هلندي هجان وري هن مڙس جي لاء جيڪو هجي ڪنوار ڳوليندي پرتي ڇو ويندو هجي اورتي ايندو هجي نه. ڳولڻ جي ضرورت. اها ڳالهه ماڻهو کي ويجهو ويجهو ڪرڻ کپندي هجي. نه مون چيو ڳولڻ جي. گهٽي ته نه ڪندو هجي ماڻهو ڏسندا هجن ٻڌندا هجن ويجهو ٿورو اڃا ويجهو. نه نه مان بيٺو هجان. سامهون بيٺو هجان يا سامهون. پوء ڳالهه ڪندي ڪندي ائين پويان پير ڏيندو هجين. پويان پير ڪونه اهو سياڻن جو ڪم هجي ته سياڻن جو. معنيٰ ڀڄڻ ڪم هجي. وريامن جو هجي اها ڳالهه سمجهه ۾ اچي توکي. هاڻي صبح سان اڄ ڪو اهي ڪپڙا پايو اڇ هاڻي عيدون به ويون هاڻي ڇانهن جي مد به ويندي هجي هل ڇانهن به اهو اگهه ڪونه ڪرو هجي جيڪو ٿيڻ کپندو هجي. پوء ڇا ڪندي هجان؟ پوء هاڻي ڪيو ڇانهينء جهڙو منهن بيٺي هجي ڇانهينء. نه نه پوء هي ڇا وڳا توکي ڏيندي هجان ته کپائيندو هجين ڇا؟ اڄ ڪو ڪٽي. ڇانهينء اگهه نه ڪيو هجي، پوکي ڪڏهن هجئي؟ اها ته منهنجي باپو جي پوکل هجي، منهنجي ڀاء راڻي جي محنت هجي، ويچارو ٽنگ کان هلي نه سگهندو هجي، پوء به ڪاروبار ڪري. تون ته ڏس وڌي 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 وڻ ٿيو هجين، وڏو ٿيو پر هجان. ڪاروبار کان توکي ٻرو. او وڏو ٿيو هجان ڌي، وڏو ٿيو هجان. اڃا هاڻي ٿيو هجين. ها وڏا ٿيا هجون هاڻي اڃا. پوء توکي چيو ته ڇانهين ايڏي مهانگي هجي، مون به چيو ابا ايڏيون مهانگيون نه کپائيندا هجو، پاڻ کان اهو پڄندو ئي نه هجي جو مهانگيون شيون. ها صحيح هجي، جي هينئر پوکيندو هجين ها ته ڇا ٿيندو هجي ها. ها پوکيا هاڻي بس وڏا فصل، پر هاڻي هلندا هجون هڪڙو گانو هلائيندا هجون. سو گانو ڏاڍو ڀلو هجي ۽ شازيه ماروي جو آواز هجي سو ان گاني کي ڏسندا هجو گاني کان پوء واپس ايندا هجون. اڃا توهان سان ڪچهريون ڪيون. رامو! راڌي! نماڻي دا جيوين تيوين پالڻا، ننگڙا نماڻي دا جيوين تيوين پال. هلو. ها. ابا ڪير ڪهڙي سر کان ابا؟ ابا صدر دين نالو آ ڀٽو آهيان پنو عاقل کان ٿا ڳالهايون. ادا صدر دين ڀٽو پنو عاقل وارا ڪاڪا ڇا حال هجي خوس چاڪ چڱا ڀلا. بابا خير لڳو پيو آ دعا آهي فرسٽ ڪلاس توهان خوش آهيو. خير لڳو پيو هجي ادا توهان ڪيئن هجو ٺيڪ ٺاڪ لڳا پيا هجو. بابا آء ويٺا هئس مان واري ڪراڙي به ويٺي آهي مان به ويٺو آهيان اي مائي راڌا ۽ توهان وڙهو ٿا چئون ٿا ته نه وڙهو ته سٺو آهي اي مان واري مائي به مان سان وڙهندي آهي وڙهو نه. ڪاڪا پوء هاڻي توهان پيريء ۾ وڙهندا هجو اسان ته جوانيء ۾ هجون. سلام ڏيون ٿا توهان جو پروگرام ڏاڍو ڀلو آهي اسان کي وڻندو آهي ٻار مايون سڀ هتي ڪٺا ٿيندا آهيون ها. بابا اهو. ڪاڪا معنيٰ توڏي به اهو ويل هجي. ها اهي ڳالهائي وٺ مائي ڳالهائي وٺ. مائي رامل جي مائي ڳالهائي هلو. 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 ها ها ساٿس ۾ هلو. ڪاڪي خوش هجي ڪاڪي خوش هجي چڱي ڀلي. ها با مان خوش آهيان. ها با تون به خوش آهين. جي جي ڪران. ڪو فرمائشي گانو ڪهڙو ڪو ٻڌراء. ها ضرور ٻڌندا هجو ڪاڪي چيو هجي ته جهيڙو ڪنديون هجو انهن سان جهيڙو ڪنديون هجو ڇا انهن سان. نه ڀاء مان بيمار آهيان مان ڪڏهن به جهيڙو ڪيان ڀاء. ها مان بيمار آهيان مون کي فرمائشي هڪڙو سهرو ٻڌاء. ها سهرو ٻڌايو. مالڪ سائين اوهان کي صحت ڏيندو هجي صحت ڏيندو. تندرستي ڏيندو هجي چاڪ چڱيون ڀليون ٿينديون هجو اسان جي دعا هجي اوهان کي. ها اها ساهري ڳالهه هجي ته جڏهن ماڻهو تندرست نه هجي ۽ بستري تي هجي ته پوء اهو به ٿورو گهڻو خفا ٿيندو هجي. چوندا هجن ڪي جيء خوش هجي ته جهان خوش هجي. هلو. جيء ۾ آزار ته جهان ۾ آزار. هلو. هلو. ادا ڪير ڪهڙي شهر کان ڀاء. ڀائو ارباب علي نار پيو ڳالهايان پيو ارضي ڀٽي کان. اهو ڪهڙي ضلعي ۾ هجي ادا. قمبر شهداد ڪوٽ تعلقي قمبر ميرو خان. شهداد ڪوٽ ٻيو ڇا حال هجي خوش چاڪ چڱا ڀلا طبيعتون بهار. رامو ڀاء خير دعائون توهان جون توهان کي به سلام هجي ادي راڌا کي سلام هجي توهان خوش لڳا پيا آهيو. قرب محبتون اوهان جون اوهان فون ڪال ڪندا هجو ته چاڪ ٿيندا هجو گهڙي سوا ڪو جنانيء جي وات کان بچندا هجون انهي فون جي چڪر ۾. بس اها ئي توهان جي محبت آ پروگرام توهان جو ريگيولر ڏسندا آهيون ٻيو خير لڳو پيو آهي. سڀ خير سڀ خير. توهان ڏي سڀ خير هجي ادا. جي جي اسان ڏي به ادي سڀ خير لڳو پيو هجي بس رامو ڀاء جي پارت هجئي ٻي شادي ڪرايس هن کي. هائين ڇا ها ڀائو تون به چوندو هجين هن جي شادي ڪرائيندي هجان پوء منهنجو ڇا ٿيندو هجي. نه نه تنهنجو به خيال رکندو تنهنجو به خيال رکندو. ادا هاڻي ئي ڪونه ڪندو هجي وري شادي کان پوء ڪهڙو منهنجو خيال ڪندو هجي. هيڏا سال مٿي ۾ ڀينگ وانگي. خيال ڪندو آ توهان جو خيال ڪندو آ. اڇا ڪلام جي فرمائش هڪڙي جي پوري ٿي وڃي ته وڏي مهرباني هوندي. جي ها ٻڌائيندا هجو ضرور. احمد مغل جو ڪلام قسمت جي لڪيرن ۾ رڳو درد لکيل آهي. آهي آهي آهي. ضرور ضرور ٻڌائيندا هجو ادا وڏي مهرباني قرب اوهان جا. ڪجهه دوست. جي نالا کڻندا هجو نالا کڻندا هجو. اري ادا نالا کڻندو هجان ته سڀني قمبر وارن جي نالي ڪو به جيڪو هجي نه معنيٰ سڀني کي فونون ڪري ۽ چيو هجي ته ادا وارو ڪندا هجو اها اليڪشن مون کي کٽائيندا هجو معنيٰ اها هٿرادو تو ڪم ڪيو هجي تڏهن ته جيڪو فون ڪري ته چوي ها ادي شادي ڪرائيندي هجي ويچاري جي شادي ڪرائيندي هجي ويچاري جي. ڪيئن تون شادي ڪندو هجين راڌل جي هوندي؟ فون ڪران پوء توکي جواب ڏيان. مظلومن جو آواز هاڻي جلدي پڄندو هجي. نه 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 پڄندو نه هجي ها تون سازشون ڪندو هجين. هلو. السلام عليڪم ماما راوڻ. وعليڪم السلام ماما پنهنجو تعارف ڪرائيندو هجي شناختي ڪارڊ وارو. ها ماما مامو فضل محمد چوندا آهن خيرپور ۾ رسون. واه واه خيرپور وارا ڀلي ڪري آيا هجي خيرپور جا ماڻهو ماڻڪ موتي. صفا مکڻ ماکي مکڻ وانگي مٺا. ها سي مٺا مٺا ڀلا ماڻهو ٻيو خير هجي ٺيڪ. ماميء کي به السلام عليڪم چونداسين ماميء کي به السلام عليڪم. ادا تان ڪيئن هجو ٺيڪ لڳا پيا هجو. دعائون بابا توهان جون دعائون سڀ خير الله سائين توهان کي صحت ڏيندو. آمين آمين ٻيو ٻيو ڪو حال احوال ڏيندا هجو. ها سڀ خير هاڻي مامي کي توهان اجازت ڏيو ته شادي ڪري توهان کي آرام ڪيو توهان معنيٰ توهان جي خدمت ڪن. معنيٰ تون به جيڪو هجي مامي جي فيور ۾ هجين ها. نه مان توهان جي فيور ۾ توهان ويهندؤ ته آرام ڪندؤ توهان کي زور ڏيندا توهان کي ماني پچائي کارائيندا. واهه جي تو به ماميء سان ملهائي هجي ها نه. بابا پنج شاديون ته جائز آهن نه شريعت ۾. نه بابا بس اهو اسان کي ڳالهه. ڀلا دوست تو شادي ڪئي هجي. مان ٻه ڪيون آهن يقين ڳالهه ٺيڪ ڪيان ٿو. اڃا تو نه ڪئي هجي ني. او ٻڌندي هجي ٻه ڪيون هجن ته ٽين جي اميدوار هجي. اڇا ٻه ڪيون هجنئي. ها ٽين جو اميدوار هجي. ها ها هاڻي ٽين ٿيندي جنوري جنوري ۾. پوء مٿي تي وار هجن توکي. الائي گهڻا آهن چيو ته مان فوٽو موڪليانء. ٻه شاديون اڃا ٽين ڪندو هجي وري تنهنجي به ڪرائيندي هجان وري پوء ٽين به ڪرائيندي هجان ائين پوء ته فارم کوليندو هجي. الله سائين توهان کي خوش رکندو اجازت ڏيو شريعت ۾ ڏوهه ناهي نه مامي. بس ابا هن سان ڳالهائڻ معنيٰ سمجهه ڀت ۾ پٿر هڻڻ هجي. ها پٿر هڻڻ هجي. ٻڌندو هجي. توهان ماما شادي ڪيو واعدو آ پنج ڪلو مکڻ پنج شيشا ماکيء جا مان کڻي ايندم. ها تون ته ماکيون ۽ مکڻ کڻي ايندو هجين پر مامي کي هتي ڇڏائيندو ڪير هجي پوء. وڏي مهرباني هجي ادا وڏي مهرباني هجي. متان ان ذري ماکي ۽ مکڻ جي آسري تي شادي ڪئي هجئي. ايترو چوان مامي هاڻي مرڳو اڳ ئي بلڊ پريسر هجيس ۽ سويل ان مامي الله توهار ڪندي هجي. الله توهار ڪندو هجي تون. تون ته معنيٰ اهو ڦالون پٽيندو هجين، ڦالون. مون ته ڳالهه ڪونه ڪئي. ڌاڳا ڦيڻا ڪرائيندو هجين. نه نه اهو پنهنجا. ۽ سيون پڙهائيندو هجين. اهو ته. ڪي راڌل کي راضي ڪندو هجان ته سادي ڪندو هجان. سنئون سڌو سامهون ڳالهائيندو هجان. هلو. ها سڌو ڳالهائيندو هجين. السلام عليڪم نمستي. آيو هجي ڀاء. نمسڪار هجي ادا حيدر ڇا حال هجي خوش چاڪ چڱو ڀلو هجين. سڀ خير هجي ادي توهين خوش هجو ٻيو منهنجي خير هجي نه نه اها توهان جي ڳالهه صحيح هجي ادو رامو مون وٽ ٻه دفعا آيو هجي ته مون کي تعويذ ڪرائي ڏي پوء پتو ناهي الائي ڪنهن جي لاء پئي چئي. ٻڌو هجي چي رامڻ ٻه دفعا حال احوال ڏنو هجي تون به ڀلا کڻي اڳتي وڌائي نه. ڪهڙو حال احوال ڏيندي هجانس آئون. مون وارو حال احوال. هن جو حال احوال ڏيندي هجيس. مون کي تعويذ ڪرائي ڏي ملي کان ملو ڪونه هجي نه ته واپس موٽي ويو هجي هاڻي خبر ناهي ڇا جي لاء تعويذ ڪرائيندو هجي. واهه واهه معنيٰ ساٿيون سڀن جون سڀ اهو چوندا هجن. تو ٻڌو حيدر ڇا چيو هجي. ڇا چوندو هجي. ٻڌو هجي. آواز صحيح نه ايندو هجي. ها حيدر چيو. ٻڌائيندو هجي. حيدر چيو مون ڦال وجهرائي هجي رامڻ جي ٻي شادي ٿيندي هجي. ها تون به ڦالون پٽائيندو هجي وڏو ڀيڻ جو تون به خير کائو هجين ها نه. وڏي. ها نه بلڪل هاڻي اهو ملو آيو هجي توهان اچو فال وجهرايو تعويذ لکرايو آيو ملو آيو هجي. او ان فال واري کان تعويذ ڪرائيندو هجي ته رامڻ شادي جو ارادو ڪينسل ڪندو هجي ڀاء هجي دشمن هجي. وڏي مهرباني هجي وڏي مهرباني هجي. معنيٰ هن به فارم پٽائي هجي. الائي هاڻي اسان. هيڏي مون سان ڳالهائيندو جڏهن ٻوٿيل هن ڪندو هجي. ٿورو پاڙي ۾ اهو ڏندڻ ڀڃي اچان نم وارو. ها ڏندڻ ڀڃي ايندو هجان نم وارو. او اهو جيڪو لڪڻ هجي اهو وات ۾ وجهندو هجي. هاڻي انهي جي ضرورت هجئي. او اهو بلڊ پر آهستي ڳالهائيندي اهو بلوڊ ڇو آهستي ڳالهائيندي هجان ڪو مان تنهنجي ڪڙي تي ويٺي هجان ڇا؟ او تنهنجي گهر ۾ ويٺي هجان ڇا؟ جا تنهنجي آئون نوڪري ڪندي هجان آهستي ڳالهائيندي هجان آهستي ڳالهائيندي هجي. راڌل هاڻي آهستي نه ڳالهائيندي هجئي. پوء هي ڪهڙو هي گهر ۾ به ائين ڳالهائيندي هجي، پاڙو اوڙو ڇا چوندو هجي ته 24 ڪلاڪ. پاڙي واري کي خبر هجي ته هن ٽنڊڻ رت ڪيو هجي. ها ٽنڊڻ رت ڪيو هجي يا اها ڪيول اچي ڇتي ٿي هجي هاڻي جيڪا هو ڪيول کان بچندو هجي متان ناسن ۾ نه هلي ويندي هجي. ها ناسن. ناسن ۾ ويندي هجي تون. ڇا هجي ڪيولو هجي نه بابا. ها ڪيولو هجي. مرضي هجي. ها تون ماسي هور وٽان گهري سان ويندي هجي اتي مٿو ڪٽي وري موٽي ايندي هجي. نه نه مون کي ضرورت نه هجي هتي وري تون منهنجي گلائون ڪندو هجي. نه نه گلا پاڻ سکي نه هجي. مون کي خبر هجي تنهنجي. ها هلو. هلو السلام عليڪم. وعليڪم السلام هجي ادا ڪير ڪهڙي شهر کان ادا. ادا ساجن شيخ سکر شهر کان. ادا ساجن سکر واري پل وارا ڀلي ڪري آيو هجين. ها توهان خوش سائين خيريت ادي راڌا خوش سڀ خير. خير خير دعا لڳي پئي هجي توهان ٺيڪ هجو ادي عيد مبارڪون هجنو. توهان کي به عيد مبارڪ هجي ٻيو خير هجي. خير مبارڪون ادي جهيڙا ٿا ڪيو عيد جي ڏينهن ۾. ابا جهيڙا ڪونه بس ان قريب وري تون شاديء جون مبارڪون ڏيندو هجيس ته رامڻ ۽ شاديء جون مبارڪون. ها ها اها ٻي شادي لازمي ڪجو. ۽ موڙ ڀائو تون وٺيو اچجين هتئين سکر ها وارو. موڙ اسان سڀ سکر وارا اينداسين پل وارا به. او جمالو ڳائيندا هجو رامڻ سکر واريء پل تي. پل تي ها رامڻ سکر واريء پل تي هتئون ڳائيندا اينداسين. او ڀاء هتان هتان ڀائو ڀلي پليون ٻڌندا هجوس ڪرائيندا هجوس شادي پو خبرون وري همراهه کان پڇندا هجو توهان نه هجو پو. ها پو خبرون توهان پڇجوس ني وري سکر واري پل جون. ها پو صلاح ڏيڻ وارو نه هجي ڪو به هتي سڀ ڀڄي ويندا هجو. ها پوء سڀ ڀڄي وينداسين. بلڪل بلڪل اسان جي فرمائش آ. جي ادا. اسان کي ڪو صوفي ڪلام ٻڌائجو. ضرور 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 وڏي مهرباني هجي لک ٿورا. وڏي مهرباني قرب اگهي ڪڙهو هلايو هجي اگهي ڪڙها پنجابي هلا هجن نه سنڌي ته هلندا هجن او صوفي چيو هجيس صوفي هل صوفي. تو وارو دماغ هو ڪر. نه منهنجو دماغ تون جيڪو هجين اهو ٿورو ڪريڪ ڪيو هجي. هونئن ئي هجي باقي ٿيو وري ڇا جي. ڇا هجان؟ انهيء جي ڪري اڳي ئي بندوبست. توکي چوندي هجان ڪي اهو ائين نه ڪندو هجين ته ڌڪو ڏئي گهر کان ٻاهر ڪڍندي هجين وري هيڏي اندر اچڻ به نه ڏيندي هجين. اهڙو اصل مهانڊو نه ٿيندو هجين. ڇا سمجهندو هجين راڌل کي؟ راڌل ڪو بس معنيٰ ائين ئي ٻيٺي هجي. اڪ جي مڪڙي هجي بس تون هي ڦوڪ ڏيندو هجين. ويهندي هجين پاڻي جو اڌ گلاس ڀري ايندو هجان ڪري نه پوندي هجين بلو ڊڪ ڪهڙي شيء هجي جيڪا هڻندي هجي مون کي ته ڪجهه لڀندو به نه هجي مٽ هڻان ته به نسقان مهانگائي جو دور لڳو پيو هجي وري وٺندو به نه هجين. وات ته هڻندي هجين ٻيو اڃا ڇا هڻندي هجين ايڏو وات هڻندي هجين ڪري نه پوندي هجين اهو وري ڊاٽ ڪرندو هجين تون يا بار بار ڳالهه نه ڪندو هجين ڪي ڪري نه پوندي هجين. هيئن ڦيرائي ڦيرائي ڦر ٿونٽي وانگر اڇلائيندي هجين. ابا هاڻي تان هڪڙو ڪلام ٻڌو، هيزو هلندي ڦرندي هيئن لڏندي هو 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 ويهندي هجي هيڏانهن ويهندي هجي ويهندي هجي بلوڊ پريسر توارو چڙهه. ڇا هجي جيڪو هلندي هجي مون کي ته ڪجهه لڀندو به نه هجي. ابا تان اهو ڪلام ڏسندا هجو ڪلام کان پوء خبرون هجن خبرون به ڏسندا هجو. جيسين هن کي سيکت ڏيندي هجان منهنجو مغز نه ڦيرائيندو هجين هل هاڻي هلندو هج سڌو. تعويذ ڪرائيندو هجي الائي ڌاڳا ڪرائيندو هجي. رامو! ڏاگهن ڏاڻ ڏيو ڙي ديولا، منهنجو ڙي پيٽ پنهل سان. ڏاگهن ڏاڻ ڏيو ڙي ديولا، منهنجو ڙي پيٽ پنهل سان. ايندي چوني آء، ويندي چوني ويهه. ايندي چوني آء، ويندي چوني ويهه، ڇڏي سارو ڏيهه، اڱڻ اچجي انهن جي. هڪ دفعو ٻيهر رام راڌا پروگرام ۾ اوهان سڀنين کي ڀليڪار هجي، نمسڪار هجي، سال هميشه جت رهندا هجو، خوش ۽ سلامت رهندا هجو، هر وقت گلن جيان مسڪرائيندا هجو، هر ڏينهن اوهان جو خوشين ڀريو ۽ سهڻو گذرندو هجي. سو اڄ آچر جو ڏينهن هجي ۽ خبرون به هجن، خبرن کان جيڪو پوء جيڪو آيا هجون ته اوهان سان حال احوال ضرور ونڊيندا هجو، اهو لمبر هلندو هجي ٽي وي تي انهي تي به حال احوال اوهان ڪري سگهندا هجو، پر ان کان پهريان هڪڙي ڳالهه چوندو هجان ته هي عيد جا ڏينهن هجن ۽ مينهن وسيا هجن، فصل لهندا هجن، هر ماڻهو جيڪو هجي لابار جي ڪوسس ۾ هجي، مٿان وري ڦٽيء جو دور اچي وري ڦٽي پوکين ماڻهو ۽ وري فصل جو ڪم هجي ۽ ميوات وري لهي ٿو، اهي هاڻي ان ڏانهن اسان ويندا آهيون، پر ان کان پهريان هڪڙي فون ڪال هجي. هلو. هلو. ਮੈਂ ਸਟੇਸ਼ਨ ਲੱਭ ਰਿਹਾ, ਸਟੇਸ਼ਨ ਲੱਭ ਕੇ ਫਿਰ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਕਾਲ ਕਰਦਾ। ادا ڪير ڀرا ڪهڙي شهر تون ڪال ڪيتي وي تسان؟ او ادا. ها ٺيڪ هي ٺيڪ هي بس بند ڪر. او ادا ڀرا. سرائيڪي جي ڳالهه ڪر رهيا. هلو ادا. میں آکھیا سرائیکی اچ گالھ کرو سرائیکی اچ۔ آ سائين سرائیکی اچ ته الھيندا پيا ته ميڏا ڪهڙا ڀرا اي ڪٿون ڪال ڪيتي وي تسان. میں ہی واسطے گالھ کیتی میں آکھیا کوئی چنگی گفتگو کرو سرائیکی اچ۔ سرائیکی اچ ته گفتگو ڪريندي پئي سين تسان ته الاء ته ڪهڙي شهر چون فون ڪيتي وي. میں ملتان شهر اچ فون کیتا۔ ملتان اصل شهر چ بیٹھے وے تسان اتھاں پروگرام اي ڏيکدي پئي وي۔ بلڪل شهر دي وچ ٻيٺا تے تساں ڪيئن ڳالھ کرو سنڌي آ تساں سمجھ ني آندي۔ ها بلڪل اي ميڪو اي ٻولي آمدي آ با تساں ڀرا هو اساں ڏي ته اساں ڪو اي الاوڻ ڏانهن آندي اي سرائيڪي ٻيا۔ ٺيڪ سر بڙي مهرباني۔ ها ها اي ڳاڙها شاڙها پارو۔ ها تساں ملتان چ ٻيٺي هيو ملتان اساں گھم آئي سي با۔ جي سر جي جي جي. ها جي اسان گھم آئي سي ساري ميري اتھان ڍير دوست ني اتھان. بلڪل بلڪل. ٻيا خير اي ڪيوين مهراڻ صحيح چلدي پئي اي ملتان چ. ها هڻ ڳاڙها چلدا. وڏي مهرباني ڀرا the وڏي مهرباني. سڀني کون سلام. اي اي آکي اي ميري جناني وي اي راڌلي اي ڪو مين آکي. خبر هجي خبر هجي. اي او ڏساوان هو ڪو انڌي تون ول ڪيا the. ادا ڪو خبر اي خبر اي سڀ خبر اي. ته اها ڇتي اي تيري جناني. ڇتي نه اها اي the جناني اي اي انا دا ڪار اي. ڪار سڀ خبر اي. او اي انا دا گهر اي گهر آ تيري. گهر ڪار سڀ. ڪار آ. اي سائين ميري جناني اي اي ڇتي ٿي ٻيٺي اي گهر. ڇتي وري ڇا جي هجي. اوهان ڪو ڏسيندا پيا پوري ڪهاڻي بڻا ته. نه ڪا ضرورت نه هجي ڪهاڻي ڏسڻ جي سڀني کي خبر هجي. ٻڌ ته سهي سڻندي ني پئي آهين ڪيا. راڌل کي سڀ سڃاڻيندا هجن ڪير هجي جيڪو نه سڃاڻيندو هجي. او ماسي صفورا the لوٽي ڳالهه ته سڻندي هوين. لوٽي مهانڊو هجي تون وري لوٽي لوٽي ڪندو هجي اهڙي سڳي ٻوٿ ويڙهندي هجي. ابا اي ڏيک ڪٿي وي. اي دا حال اهو اي کڙي کڙي ٿا ايندا دماغ گھم ويندا هي. ها گھم ويندا هي. هلو ادا ڪير ڪهڙي شهر کان ڀا. سيد رابيل شاهه ڳوٺ آگاڻي خالقپور ضلعو لاڙڪاڻو. ڇا حال هجي سائين خوش هجو چڱا ڀلا طبيعتون بهار. خير خير خير. ٻيو خير هجي سائين ٺيڪ هجو لاڙڪاڻي وارا سڀ ٺيڪ هجن. ها طبيعت صحيح آ. ها سڀ خير لڳو پيو هجي محبتون اوهان جون. توهان ڏي سڀ خير هجي. ها ها توهان ڏي به خير هجي. واه واه. خير دعائون لڳون پيون هجن ٻيو ڪو حال احوال ڏيندا هجو ادا. اسان. دعا دعا ٿا ڪيون توهان کي دعا ٿا ڪيون. پروگرام کي ڏسندا هجو پسند ڪندا هجو اهي وڏيون اوهان جون محبتون هجن سڀني کي سلام لاڙڪاڻي وارن کي سلام محبتي ماڻهن کي سلام. مهرباني مهرباني. او هجئي ناڻو ته گهم لاڙڪاڻو. وڏي مهرباني نه هوئي. هاڻي ته وري ڀاڙا به ايڏا مهانگا ٿي ويا هجن نه پيٽرولن جي ڪري ٻاهر نڪر ته ائين لڳي صفا اصل سناٽو لڳو پيو هجي نه رسڪو نه ڪا ڪائي لاري نه ڪو ڪائي سوزوڪي ڪا توکي شيء نظر نه ايندي هجي ڄڻ واهڻ ۾ ويٺا. اسان ته نظر اچون اوهان کي. تون نظر ايندو هجي توکي ڇا ڪريان، ڪهڙو تون ڏاند گاڏي هجي هاڻي تو تي چڙهي پوء وري سير ڪندا هجون. سو هاڻي تون اهو چوندي هجي اهو ڀرا کي سرائيڪي والا کي ته ڀرجائي اسان کي سمجها گهن. ڇا سمجها؟ آ کي ڀاڄائي ڪو سمجها گهن اي تيڏي ڳالهه مڃ پوي. ها مڃ پوي تيڏي شادي ڪراوي ها نه. گهر دا ڪم سڌا ٿي پوسي. ها سروٽا مٿي اچ تيڪون لڳي. ڪهڙا گهر دا ڪم سولا ٿيسي. گهر دا ڪم تون وڏي ٿي ٿا ٻيٺي هوسي گهر دا ڪم ٿيندا پيا هوسي تي ٽڪر تيڪون ملسي پيا. ها منهنجا به هٿ ڀڳل نه هجن ڪو جلي نه هجان منڊي نه هجان لولي لنگڙي نه هجان هاڻي مون کي ٻين جي ضرورت هجي. اهڙو جيڪڏهن توکي راڌل سان قرب هجي، جي راڌل جي توکي ڳڻتي هجي، چنتا هجي ته پوء نوڪر رکندو هجي، باقي هاڻي زنانيون وٺندو هجي. ايڏو عرصو اسين پاڻ نوڪر لڳا پيا هجون، هاڻي وري نوڪر رکڻ جي ضرورت ڪوئي به ڪونهي جي اسان گهر ۾ گهر ۾ ڪيئن زنانيون هجن پنهنجو پاڻ ۾ نوڪر هاڻي وري ان جي پگهار الڳ. هاڻي مڙس شاديون ڪندو هجي. ايتري پگهار ۾ ته جنا. ننڊ کائي وڃي چپن سان لڳو هجي، ورهين جي پاڙ هجي، اڃا هاڻي شادي ڪندو هجي، مڙس جهڙو هاڻي اڃا فلٽر پيئندو هجي. بس مائي هاڻي تون هجي آپي کان ٻاهر. آپي کان تون چڙهيل هجي، هاڻي تنهنجي ڪل ٿڙي هجي، اچي شادي شاديء کان لڳو هجي. مون هينئر ڳالهه ته ڪونه ڪري هجي. مون ڳالهه ته ڪونه ڪئي. سمجهندي هجان تون جيڪو ڦيرائي سيرائي هڻندو هجين. ڦيرائي سيرائي هاڻي ڀت ۾ هڻندو هجان توکي. هلو. سڀ سمجهان. هلو. هلو. ابا ڪير ڪهڙي سر کان ابا؟ مان ڳوٺ شيپي کان ئي راجپر راڻي پوري. ٻيو خير هجي ٺيڪ هجو. ٻيو خير آ. ها ها سڀ خير. خير لڳو پيو هجي توهان ڏي خير هجي توهان ٺيڪ هجو. خير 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 توهان وٽ آيو. ها ها سڀ ها اسان ڏي به خير لڳو پيو هجي ٻيو ڪو حال احوال ڏيندا هجو. تمام هڪڙو اسان کي ڪو ٻڌرائي شمن هو جڪي جو مان شمن جو ٻڌرائي. شمن جو ڪلام ٻڌرائيندا هجي ها توکي ضرور ضرور وڏي مهرباني. ضرور ضرور ٻڌائيندا هجون. او توتل وڃ تون اڏامي او توتل وڃ. معنيٰ اڃا ڪجهه ڪو ڪس وات مان ته مائي آ دوڏا هڪ به. نه نه سمن جو ڪلام اچي اچي توکي اهو ياد آيو هجي. ٻيو به هجي. ڪهڙو؟ ٻيو به هجي کوڙ هجن. هلو. اچي اچي وري ڪڪل وڃي اڏامي. بابا ڪير هجي ڪهڙي شهر کان؟ روزينا پئي ڳالهايان پاتل ويندي آ. تون روزينا پئي ڳالهائين روزينا ٻيو خير هجي. ها اسان ۾ خير هجي. ها ها مون ڏي به خير لڳو پيو هجي ٻيو ڪو حال احوال ڏيندي هجي ڪاڪو ته تنهنجو آواز ٻڌي ڀڄندو هجي. ها. ها ٻيو ڪو حال احوال ڏيندي هجي خوش چاڪ چڱي ڀلي هجي. ها. نيرن وغيره ڪئي هجي. ها. ڇا کاڌو هجي اڄ؟ انبڙين جو وڙ. ها ٻيو خير لڳو پيو هجي بابا ڪٿي هجي ڳالهائيندو ئي نه هجي سلام ڏيندي هجي بابا کي. ها. ٻيو ڪو حال احوال مکڻ گڏ ڪيو هجي. ها. او ڪاڪي جي لاء ڌڪو هڪڙو موڪل ته هن کي وجهندي هجانس وات ۾. اچو. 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 ها ضرور ضرور ايندا هجو وڏي مهرباني نه ڪاڪا تون ڳالهه ٻڌندو هجي هي ننڍڙي جري توکي فون ڪري تون وٺي ڀڄندو هجي اهو ڇا هجي. ڀڄندو نه هجان مون چيو ڪو ديڳڙي کي ڪو تئو ڏيندو هجان چانهه ڪاڙهيندو ڀائي هاڻي تون ته اهڙي مٿي ۾ لڳي رهندو مٿي ۾ سور اچي ٿيو هجي. ها اسان توکي مٿي ۾ لڳا هجون هاڻي. او مون چيو مٿي ۾ سور ٿيو هجي ڳالهه تون ٻڌ. تون اهڙي مون کي لڳي هجي جو منهنجي مٿي ۾ سور ٿيو هجي سڀ سمجهندي هجان تنهنجون ڳالهيون اهي ڏک نه ڏيندو هجين. هلو. السلام عليڪم. وعليڪم السلام هجي ادا ڪير. عيد مبارڪون هجن توهان کي ادي راهمون کي توهان کي ٻنهي کي مبارڪون هجن سائين. خير مبارڪون. توهان کي به مبارڪون هجن ٻيو خير لڳو پيو هجي. خير مبارڪون ڏاڍو توهان جو پروگرام ڏسي خوشي ٿي ٿئي ان پروگرام کي اڃا وڌيڪ بهتر ڪيو ته بهتر ٿيندو سائين. واه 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 اهي اوهان جون محبتون هجن جو پروگرام کي ڏسندا هجو فون ڪال ڪري. سائين توهان جون محبتون ڏسي تمام پروگرام ڏسون ٿا پيا گمبٽ کان. واه واه سائين گمبٽ کان ڏسندو هجين. ها گمبٽ کان سائين اهو اسان کي ميڊم زرينا بلوچ جو ته گانو سهرو ٻڌائي مور ٿو ٽلي راڻا اهو مهرباني ڪيو اسان تي. ها ضرور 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 اهو ميڊم جو سويل ته سهرو ڳايو هجي اهو راڌليء. اڇا اڇا. ها مورڙي الا الا لڳو من مارون سين. جي جي. ها اهو ٻڌو هجي نه ادا. ابل مڪرم کوڙو پيش فرمائش ڪر ابل مڪرم سائين. جي. ۽ مهتاب علي مشڪور علي مهرباني ڪيو اسان کي ڪو سٺو گانو ٻڌائجو سائين. ضرور سائين ضرور وڏي مهرباني. وڏي مهرباني ادا قرب محبتون اوهان جون سڀنين کي سلام ڏيندا هجو. سو هاڻي ڀلا هلندا هجون وري ڪلام ڏانهن. سو ڪلام ڏسندا هجو سمن علي ميراليء جو. سو اهو خوبصورت ڪلام هجي ان کي ڏسندا هجو ان کان پوء واپس اچون ته اڃا کوڙ ساري. ڪچهريون ڪيون. رامو! ڳايو لاڏا ڳايو اچي جهمريون پايو. ڳايو لاڏا ڳايو اچي جهمريون پايو. اڱڻ پيو ٿو مهڪي اچي جهمريون پايو اچي جهمريون پايو. ڳايو لاڏا ڳايو اچي جهمريون پايو. ڳايو لاڏا ڳايو اچي جهمريون پايو. اڱڻ پيو ٿو مهڪي اچي جهمريون پايو اچي نوٽ ڇٽايو. سارو راڄ گهرايو اچي ميلا مچايو سارو راڄ گهرايو اچي ميلا مچايو. سارو راڄ گهرايو اچي ميلا مچايو سارو راڄ گهرايو اچي ميلا مچايو. اچي جهمريون پايو نچو گيت ڳايو. اچي جهمريون پايو نچو گيت ڳايو. اڱڻ پيو ٿو مهڪي اچي جهمريون پايو اچي جهمريون پايو. ڳايو لاڏا ڳايو اچي جهمريون پايو. ڳايو لاڏا ڳايو اچي جهمريون پايو. اڱڻ پيو ٿو مهڪي اچي جهمريون پايو اچي نوٽ ڇٽايو. ابي امان کي گهرائي گهوٽ کي ميندي لايو ابي امان کي گهرائي راڻي کي ميندي لايو. ابي امان کي گهرائي سهڻي کي ميندي لايو ابي امان کي گهرائي سهڻي کي ميندي لايو. گهوٽ کي تيار ڪيو سهڻي کي هار پايو. گهوٽ کي تيار ڪيو سهڻي کي هار پايو. اڱڻ پيو ٿو مهڪي اچي جهمريون پايو اچي جهمريون پايو. ڳايو لاڏا ڳايو اچي جهمريون پايو. ڳايو لاڏا ڳايو اچي جهمريون پايو. اڱڻ پيو ٿو مهڪي اچي جهمريون پايو اچي نوٽ ڇٽايو. راڻلو ٿي ويو تيار ملي سهڻي تس ڪنواري راڻلو ٿي ويو تيار ملي سهڻي تس ڪنواري. راڻل ٿي ويو تيار ملي سهڻي ٿس ڪنوار راڻل ٿي ويو تيار ملي سهڻي ٿس ڪنوار. گهوٽ جي واچ ڏسو ڪنوار جو هار ڏسو. گهوٽ جي واچ ڏسو ڪنوار جو هار ڏسو. هلو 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 ته هلي ڪنوار ڏسون ڪنوار جو ڏاج ڏسون. اڱڻ پيو ٿو مهڪي اچي جهمريون پايو اچي جهمريون پايو. ڳايو لاڏا ڳايو اچي. پايو، ڳايو لاڏا ڳايو، اچي جهمريون پايو. اي حق ناظرين هڪ دفعو ٻيهر ڀليڪار چوندا هجون پنهنجي پروگرام رام راجا ۾. توهان هميشه جت رهندا هجو، خوش ۽ سلامت رهندا هجو، هر وقت گلن جيان مسڪرائيندا هجو، هر ڏينهن اوهان جو خوشين ڀريو ۽ سهڻو گذرندو هجي. سو اوهان جيڪي رنگ ڪندا هجو، انهن رنگن ۾ هڪڙو وري خوبصورت سهرو هجي، سهرو ڏسندا هجو پوء موٽيندا هجون ته اڃا. اڃا توهان سان ڪچهريون ڪيون. رامو! ابا ڀلي ڪرايا هجو، خوش هجو، چاڪ چڱا ڀلا، طبيعتون بهار، ٻيو کير، کنڊ، مکڻ، ماکيون، خوشيون، ساديون مراديون اوهان سڀني کي مبارڪ هجن، پر ان سان گڏوگڏ هڪڙي فون ڪال هجي. هلو. هلو اسلام عليڪم. وعليڪم السلام بابا ڪير هجي ڪهڙي شهر کان. ادا اسان پنو عاقل کان ٿا ڳالهايون. ڀيڻ ادي منهنجي. ڪيئن هجو توهان ٺيڪ لڳا پيا هجو. ها ٿي توهان خوش آهيو ڪئين لڳو پيو آ طبيعت ٺيڪ آ. اسان به ٺيڪ لڳا پيا هجون ٻيو ڪو حال احوال ڏيندا هجو ادي. ها ادي ڪئين لڳو پيو آ توهان ٻڌايو ادا راموء سان گهٽ وڙهندا ڪيو. چوي ته ادا راموء سان گهٽ وڙهندي ڪندي ادي هجي. ڪهڙو مون وڙهيو هجي ڪهڙو مون جهيڙو ڪيو هجي هينئر اڃا جهمريون پاتيون هجن اسان خوش لڳا پيا هجون پنهنجي گهر ۾. ها ادي ماشاءالله توهان جي جوڙي اسان کي وڻندي آ. جوڙي وڻندي هجي ٻيو منهنجي ڀيڻ ٺيڪ هجي پني عاقل جي مند موسم مٽ مائٽ سڀ ٺيڪ هجن. ٻيو خير لڳو پيو آ اسان کي گانو ٻڌايو مامو ادا رامو گانو ٻڌايو اسان کي. ضرور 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 وڏي وڏي مهرباني. مهرباني ادي سڀني گهر ڀاتين کي سلام ڏيندا هجو محبتون هجن توهان جون. سو اهو اوهان جي فون ڪال هجي ۽ فون ڪال تي جڏهن اوهان ڳالهائيندا هجو ته خوشي ٿيندي هجي ۽ ها خوشي ۽ ۾. اسان جون اديون ڀينرون به جيڪي هجن اهي رامو راڌا کي ڏسن وري جيڪو هجي حال احوال ڪنديون هجن فون تي ڳالهائينديون هجن ننڍڙا ٻالڪڙا به ڳالهائيندا هجن ته اسان کي تمام گهڻي خوشي ٿيندي هجي ۽ اها ئي ته جيڪا هجي نه اسان جو ايوارڊ هجي معنيٰ اسان جو سمجهي اها محنت جيڪا هجي اها رائيگان نه هجي جيڪو توهان اسان کي هر جڳهه تان فونون ڪندا هجو پوء لاڙ هجي اتر هجي ڪاڇو هجي ٿر هجي بر هجي هر جڳهه تان اسان کي فون ڪالون ڪري اوهان جيڪو هجي حال احوال وٺندا هجي ڇا ٿيو هجي نڀاڳا حيران پريشان هجي. هلو. جي. ڪير بابا ڪهڙي شهر کان؟ راڻيپور کان پرتي ڳالهايان ٿي گڏيجيء کان. ادي گڏيجيء واري ٺيڪ هجي چڱي ڀلي منهنجي ڀيڻ جو نالو ڇا هجي؟ رشيده. رشيده. ادي رشيده خوش چاڪ چڱي ڀلي. ٺيڪ ٺاڪ صفا ڀلا لڳا پيا آهيو. صفا اصل ٽڪ لڳا پيا هجون ٽڪ لڳا پيا هجون. ها ادا اسان به توهان جو ويٺا ڏسون پروگرام تي اسان خوش ٿيون هڪڙو ته سنڌي سهرو ٻڌايو ديدار جي شادي آهي. ادي سهرا ته اڄ ڳائي ڳائي هاڻي ته اسان جا به آواز ويهي ويا هجن وري به اسان ڳائيندا هجون. اڃا ته ڀت جو ذرو به ڪونه کاڌو هجي اسان. ها ها ديدار جي ماء سان ٿا ڳالهايو. ڇوڪري ڇوڪر جي جوڙي مزيدار آهي. ها ها ديدار. ها ٻڌائيندا هجون ضرور. جي او ادي. ادي. سهرو ته مون کي ٻڌاء. ها ها. او اهي اڱڻ منهنجي ديدار جا وسندا. ڳاء گڏجي ڳارائيندي. او اهي اڱڻ منهنجي ديدار جا وسندا. سدا اڱڻ منهنجي راڻل جا وسندا. وڏي مهرباني وڏي مهرباني وڏي مهرباني ۽ عطا کي به شادي جون لک ساريون مبارڪون هجن مالڪ سائين هميشه هميشه جي لاء توهان کي اهڙيون خوشيون نصيب ڪندو هجي اهي اوهان جون خوشيون نه هجن اهي اسان جون پنهنجون خوشيون هجن. هو چوندي هجي مون کي گڏجي لاڏو ڳارائيندي هجي اديء جو آواز وري جيڪو هجي مون سان ميچ نه ٿيندو هجي. ها پوء تون به ائين ڳائيندي هجين. سو ان جي ڪري پوء وري مون پنهنجو پاڻ ڳايو هجي. تون وري لاڏي کي ڇڏ رنج سهي سهي هاڻي اچي غزل ڳائيندي هجي تون به لاڏو ڳائيندي هجين. هلو. سائين سلام عليڪم. وعليڪم سلام هجي ادا ڪير ڪهڙي شهر کان ڀا. سائين فقير لکانو سنجراڻي پاتڙيون کان. سائين فقير سائين خوش چاڪ چڱو ڀلو طبيعتون بهار ٻيو مڙئي خير لڳو پيو هجي. دعا دعا الحمدلله سڀ خير. پوٽڙي سان ڳالهايو ته وري منهنجو پوٽڙو روئي ٿو چئي ٿو رامڻ سان وري آئون ڳالهايان. او ڀلي به ڳالهائيندو هجي ڀا اهي پوٽا ڏوهٽا اهي سڀ پنهنجا هجن ٻيو ٻيو. نه انهن جو وري ڳالهائڻ ٿي ويو آ پوء توهان چئو ٿا ٿي چئجو ته پوء ڀئي ڳالهائي نه ڇڏي. ها ننڍڙي ته ضرور ڳالهائيندي هجي پر هاڻي ننڍڙو به ته ڳالهائيندو هجي ظاهري آهي اهي ننڍڙا به هڪ ٻئي سان ريس ڪندا هجن ته ڪاڪي ته سان هن ڪاڪي. ڳالهايو هجي مون ڇو نه ڳالهايو هجي. هاڻي ننڍڙي ننڍڙي سان. ها ها ننڍڙي کي ڏيندا. بلڪل ڏيندا هجوس. السلام وعليڪم السلام ڇا حال هجي. خير لڳو پيو آ. ها ڪاٿي گم. سڀ خير هجي خوش چاڪ چڱو ڀلو هجين. ها آئون مختيار پيو ڳالهايان. ها مختيار ڪيئن هجين. هلو. سنڌي ڀاشا ۾ ٿا ٻڌائجو. ها ها ضرور ضرور ڪو بيت ٻڌائيندو هجين ڪو اي بي سي ٻڌائيندو هجين نه. ها. هاڻي سائين اها ٽرانسليٽ وري ڪير ڪري مون چيو بيت ٻڌائيندو هجين ڪو اي بي سي ٻڌائيندو هجين هي به راڌا وارو آواز سکيو هجي ها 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 نه جي بابا. ماڻهو کي هميشه جي چوڻ کپندو هجي ها انهي ۾ جيڪو هجي نه پوء وري معنيٰ هر جڳهه تي شابس ملندي هجي. ننڍڙا ٻالڪڙا جيڪي هجن انهن کان جيڪڏهن وڏو ڪو پڇندو هجي ته ابا هيء ڳالهه ڪيئن هجي ته جي سان جواب ڏيندو هجي. ها نه جيء جيء مٺو کير پيء. سو ماڻهو کي وري بيت به ياد ڪري رکڻ کپندو هجي وري اي بي سي به ياد هجي ته فون ڪال تي وري جيئن توهان ٻڌائي سگهندا هجو انهيء ڪري ته وري پوء ڪچهريء ۾ مزو به ٿيندو هجي پر فون ڪال هجي هلو. السلام عليڪم ورحمة الله. وعليڪم السلام ادا ڪير ڪهڙي شهر کان منهنجا ڀاء. جي عبدالوحيد سومرو درگاهه ملاڪاتيار ضلع ٽنڊو محمد خان کان پيو ڳالهايان. ڇا حال هجي ادا ٺيڪ هجو چڱا ڀلا طبيعتون بهار. جي جي بلڪل دعائون الحمدلله اسان جي ادي راڌا ۽ توهان کي کوڙ سارا سلام. وعليڪم السلام. وعليڪم السلام ادا توهان کي به اسان جي طرفان کوڙ سارا سلام هجن. خير جي وعليڪم السلام مهرباني ادي. اوهان جون محبتون زياد ڪندا هجو فون ڪال ڪري پروگرام ۾ شامل ٿيندا هجو. اهي اوهان جا قرب هجن. سو رنگ. جي بلڪل جي ڪران جي. جي ادا اسان جو اسان جي ڳوٺ ملاڪاتيار واسين کي پهرين ته سلام. جي جي سڀني کي سلام. اسان جا به سڀني کي سلام ڏيندا هجو محبتون اوهان جون ادا. وڏي مهرباني قرب. مون چيو ته ادي کي جاء ڏيندا هجون ته ادو ڪا ڳالهه کي اڳيان وڌائيندو هجي. ٿورو ڳالهايو هجي پر ڀلو. ڀلو ڳالهايو هجي. آواز جيڪو هجي نه اهو باقاعدي هجي ڳالهائڻ جهڙو هجي. جهڙو هجي محبتي ماڻهو. ڀلي ماڻهو کي ٿورو ڳالهائڻ کپندو هجي مختصر ڳالهائڻ کپندو هجي پر ڀلو ڳالهائيندو هجي. ها ماڻهو ٿورو. ضروري نه هجي سڄو ڏينهن دانهن ڦڪندو هجي مزو ئي نه هجي. ها سو سٺو ماڻهو ڳالهايو هجي. سو ادا وڏي مهرباني توهان ملاقاتيار کان فون ڪئي هجي. سڀني ملاقاتيار وارن کي سلام هجن ۽ محبتون اهي انهن جون اسان سان هميشه گڏ رهنديون هجن. سو اها ڳالهه ته ضرور ڪئي هجي پر شاديون مراديون خوشيون اهي ڀت پوت ڏک سک اهي زندگي جو حصو هجن. جا ڪم ڪٿي لابارا ڪٿي وري ٻج پوکڻ هجي ڪٿي ڪيئن هجي ڪٿي ڪيئن هجي سو اهي جيڪي هجن ڪم ڪاريون به هلندا هجن ڪٿي شاديون به هجن ته ڪٿي ڏک به هجن ته ڪٿي سک به هجن سو ڏک ۽ سک انسان جي زندگيء جو حصو هجن. جڏهن ڏک نه ايندا هجن ته سکن جي خبر نه پوندي هجي. ها صحيح هجي سو هاڻ تون به ٿورو چوندا هجن ته ان کي سک ۾ وٺندي هجي منهنجي ڳالهه کي. ها ها مون تنهنجي ڳالهه کي سکن ۾ به ورتي هجي ڏکن ۾ به ورتي هجي هاڻ جيڪو هجي نه. هاڻ شاديء جي ڳالهه نه ڪندو هجي اهو ئي سارو مان سمجهندي هجي. ڦري ڦري ڳالهه وري اها ڳالهه هينئر ڳوٺن کان اڳتي نڪري وئي هجي ڳالهه. نه نه مون جيڪو هجي نه حصارو سمجهيو هجي. ڳالهه وڃي. حصارو سمجهيو هجي ان جي ڪري اها شادي وادي جي ڳالهه نه هجي. محبت جي ڳالهه ڪندو هجي، قرب جي ڳالهه ڪندو هجي ۽ هٿ ٻڌي واري ڳالهه ڪندو هجي. ٻيلي اسان اهو جهيڙو جهٽو نه ڄاڻون. نه پوء ڪير چئي جهيڙو ڪندو. بس تون چئه رامڻ تنهنجي خوشيء ۾ آئون خوش هجان. بس ائين چوندي هج. هلو. بابا ڪهڙو حال آ سائين وڏا. بابا بسم الله بابا ڪير ڪهڙي شهر کان منهنجو ڀاء منهنجو ادو. بابا مان رستم علي وگهيو، ڳوٺ ڪاڪڙي، تعلقو دادو، ضلعو دادو، سنڌ، امير پير جي ڀرسان ويٺو آهيان. واه واه امير پير جي پاسي ڀلي ڪري آيا هجو ادا. امي ڀيڻ اسان ڀلائي هوندي رب ڀلائي ڪندي تون ڏاڍو جهيڙو ٿي ڪرين ادي سان اهو شاديون ڪرڻ ته چار پنج به جائز آهن هڪڙي ٻن شادين تي تون جهيڙو ڇو پئي ڪرين چاچي سان. ها ڀائو ها واڙو کوليندا هجون اسان واڙو. امي خدا جو قسم آ مونکي ٻه زالون آهن مان گڏ هيڏانهن هو هڪڙو گرهه سيکاريان ٻي ٻي سيکاريان ته اهي نياڻيون ڀلا ڪاڏي وينديون وٺڻيون ته آهن نه ڀلا ڪنهن جون ته ڄايون هونديون نه. هائو ڀاء بس اها ڳالهه هن کي سمجهه هي هروڀرو ضد ڪري. اها صحيح نه هجي ڀائو اها معنيٰ ساديون ٻاديون صحيح نه هجن پنهنجي جناني هڪڙي هجي ان سان ماڻهو خوش رهندو هجي ۽ گهر به خوش هجي ٻه شادين وارن جي حالت خراب هجي. هن جون پنهنجون ٻه شاديون هجن. ان حساب حالت هجي تڏهن صلاح ڏيندو هجي ته رامڻ جي به اها حالت ٿيندي هجي. امي تون ڪمزور ٿي وئين به هاڻي تون ويهي کائيندين ته سٺي ڳالهه آهي نه چاچي کي ڪو هوندي ٽيڪڙي ته ڪو ننڍو ماڻهو هوندو ته ان کي پاڻي ٻاڻي چانهه تڪڙي ڪري ڏيندو نه. آواز بلڪل صحيح چئي اها ڳالهه هن کي سمجهائي ڪير ڪير نه نه مون کي سمجهيل هجي ڳالهه اها صلاح نه ڏيندا هجو مون کي. ڪاڪا. اڇا اڇا بابا بابا. ڪمل اهو چنگچي تي توکي وٺڻ اچان پوء هتي اچي اها تون سڄو حال احوال هتي برجستو سامهون هن سان حال احوال ڪندو من ڪا اها ڳالهه هن جي ڊول ۾ ويهندي هجي. نه نه مون کي نه ويهندي هجي. بلڪل بلڪل ڀيڻ کي ته ڀيڻ کي ڀيڻ ڀيڻ کي منٿ ڪنداسين اسان چونداسينس اهو الله ڪندو تنهنجو ڳهو چڙهندو. هائو يار ائين ها ها وڏو ڳهو چڙهندو هجي ته ڪاروبار ڪندو هجي سون جي کاڻ کوليندو هجي ڳهو چڙهندو هجي ته. امير ڪجهه نه ڪجهه ٽيڪ انسان کي ضروري آ ڀيڻ. هائو ڀاء. ڀائو جيڪا توسان حالت هجي اها به مون کي خبر هجي ٻن شادين واري جي جيڪا حالت هجي نه سو پوء رڳو رڙيون هجن تنهنجون. مون کي قرب ٿو ملي امي الله جو قسم ماني هوڏانهن به کارائين هوڏانهن به کارائين ٿا مون کي ته ڏاڍو قرب ٿئي پر انهن جو چوڻ ڪرڻو پئي ٿو. ها وا چوڻ ۾ چوڻ ۾ مان به هجان ڏس اڀو پيرو گڏ بيٺو هجانس. توهان سائين ڏاڍو ٿا لوڙيو پر توهان جي مڃڻو ٿي ڀيڻ ڪانه ٿي ڪري الائي ڇو. اصل ڳالهه اها هجي سائين جڏهن وڃي اگهي اگهي اسان جي ڳالهه. معنيٰ. اسان ڀيڻ کي منٿ ڪيون ٿا ٿورو ناراض نه ٿئي اهو توهان جو الله سوال پورو ڪندو. ها معنيٰ اها ڏاڍي ڀلي ڳالهه آهي معنيٰ ميڙ ڪري آيو هجي مون ڏي. ها وڏي مهرباني. امير باقي اسان کي هڪڙو اڄ ممتاز لاشاري جو ڪلام ٻڌاء ڪلهه جلال مرحوم جو ٻڌرايو ڏاڍو سڪون آيو. حاضر حاضر ضرور ٻڌائيندا هجو ادا وڏي مهرباني ۽ ٻنهن ڀاڄاين کي سلام ڏيندو هجين ٿورو پاسو ڪندو هجي متان ڪا ديڳڙي نه مٿي ۾ ڦاسي پوندي هجئي. ڇو چوندي هجي ان کي ڀلا. ٻيو ڇا هجي. ڦٿو. هتان ڏوهي ايندي هجي ته هتان ويلڻ ايندو هجي. صبح جو همراهه جي خبر نه پوندي هجي ڪهڙي پاسي کان ڀڄندو هجان. سڀ ڪو رادلي جهڙو نه هجي. وڏو مسئلو هجي. اهي مون سڀني جا ڏٺا هجن اهي حال. پهرين شادي پوء رڳو روئڻ هجي. تون ڊيڄاريندي هجي. اهي نه ڪندو هجي. تون ڊيڄاري. اهي معنيٰ جيڪي هجن نه اهي ڄٽ ماڻهو ڳالهيون ڪندا هجن رڳو شاديء جي. اڳتي وڌڻو هجي ته معنيٰ ڪاروبار جي سوچ ڪندو هجي. پئسو ڏوڪڙ ٺاهيندو هجي. فون فون وٺان پوء تو فون وٺندو هجان پوء تنهنجو جبر. هلو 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 اسلام عليڪم. وعليڪم سلام هجي ادا ڪير ڪهڙي شهر کان ادا. ادا سهيل جمالي وائي پانڌي گورک هل اسٽيشن کان. ادا گورک وارا جمالي صاحب ڀلي ڪري هجي خوش چاڪ چڱو ڀلو طبيعتون بهار هجني. الحمدلله ادا الحمدلله اوهان خوش آهيو طبيعتون ٺيڪ مزاج. سڀ خير گورک جي مند موسم هينئر ڪيئن هجي. باقاعدي صفا ٿڌي جي جنوري فبروري جي مڊ ۾ موسم هوندي يعني ائين آهي. واه واه هينئر گورک تي ويٺا هجو آس پاس هجو. جي جي ماشاءالله موسم تمام بهترين لڳي پئي آهي اوهان کي دعوت آهي اوهان هليا اچو. هينئر گورک تي ويٺا هجو اوهان. نه سر مان هينئر واهي پانڌي ۾ ويٺو آهيان. واهي پانڌيء ۾ ويٺا هجو. واهي پانڌي کان گهڻو ڪلو ميٽر پري هجي اهو؟ سر I think 3 4 ڪلاڪ پنڌ ٿي ويندو موٽر سائيڪل تي. اهو ايترو ٿي ويندو هجي. جي جي سر سڀ کان پهريان سائين مان اوهان جي سموري ٽيم کي مبارڪباد پيش ڪرڻ چاهيندم. وڏي مهرباني هجي پروگرام کي ڏسي. پروگرام کي ڏسي. وعليڪم سلام توهان عيد تي ماشاءالله ڪامياب پروگرام ڪيا سڀني سنڌي ميڊيا کان وڌيڪ ڪري. واھ وڏي مهرباني معنيٰ اهو عيد جا پروگرام ڏٺا هجن ڪاڇي جي ڳالهه ٻڌي هجي يعني. جي جي الحمدلله مان پروگرام تم سڀ توهان جا ڏٺا آهن توهان جا ڪوڪ اسٽوڊيو ۾ جيڪا گانا هئا اها سڀ ڏٺم. واھ واھ اهو مهراڻ اسٽوڊيو ۾. جي جي مهراڻ اسٽوڊيو هاڻي مون کي هڪڙو عرض آهي توهان منهنجو عرض ٻڌجو. جي ها عرض نه حڪم ڪندو هجي. توهان سنڌ جي سڀني البيلي راڳي احمد مغل کي پنهنجي صبح مهراڻ واري پروگرام ۾ انوائيٽ ڪيو. ها احمد کي ضرور اٿاري ننڊ مان به گهرائيندا هجونس. ها مان سڀني سنڌي ميڊين ۾ چئي چڪو آهيان پر ڪنهن به اڄ تائين منهنجي اها ڳالهه تسليم ناهي ڪئي. نه نه اسان اهو ڪري ڇڏيندا هجون پر مون کي جوهي، واهي پانڌي ۽ اهو ڪاڇي وارا اهي سڀ ماروئڙا مون کي وڻندا هجن جو ايڏا ڏاڍا هنر هجن، ڏاڍا سهڻا ڪم، ڏاڍي سهڻي گفتگو پنهنجي رنگن ۾ پنهنجن اندازن ۾ هجن ته مون کي ڏاڍو ئي وڻندا هجن اهي. سائين ساري سنڌ پرين جو پاڇو آهي پر واهي پانڌي جهڙو اسان جو ڪير به ناهي. ها بلڪل هجي ساري سنڌ سون هجي ابا سڀ سون هجي سڄي. وڏي مهرباني وڏي سڀني کي سلام ڏئي ڇڏيندا هجو قرب توهان جا محبتون توهان جون. سو هاڻي تنهنجي ڳالهه جو جواب اهو هجي ته هيڏا سال زندگي جا ڏهه 12 سال چوندا هجن ابا ڪٿي ڪو دبئيء ڪمائڻ ويندو هجان ته ڪو گهر ٺهرائي ڪو بنگلو ٺاهيندو هجان. توسان 12 سال ڌوڙ پاتي هجي، چانهه جو ڪوپ به ٽيم تي ڪونه ملندو هجي. ڌوڙ ڇو پائيندو هجي؟ ڪو چانهه جو ڪوپ ڪو ماني اهو به هيڏو ڪاڪڙو ڪري تو. باقي ڇا تون هيترو ٽائيم ئي هنيرا نه هجين؟ پوء ٿو ٻڌان. وڌي وڌي وڻ ڇا تي ٿيو هجين؟ اهو بس بس چوندا هجن خاموش چپ نه نه ائين هجي. ساڙ ۾ سڙي ماني لڳندي به نه هجي، چار ڊوڍا کائيندي هجي، ظاهر به نه ٿيندي هجي. پاڻ کي ته ڏس ڇا ٿي ويو هجي. ها پوء کائون ته نظر اچي نه، هيڏي ته نظر به نه اچي. ها ڇو نه نظر ايندا هجون. ها نظر نه ايندا هجون. مڙئي تون نڀاڳا رڳو اهو ساڙ ڪندو هجين نه مون تي. هيئن اک وجهي ويٺو هجين هيئن. ها اک سائين. سرخي هڻان تنهنجو وس پڄي جناني هجين ته تون سرخي کائيندو هجين. ها سرخيون سينگار جو وڏو شوقين هجين. اڃا مس سرمي جي ڪاني پايان راجل ٿورو هيڏانهن ته وجهندي هج. اڃا مساڳ جي ذري ڀڃي اچي ٿوري ته ڏيندي هج. اهڙو ريس خور هجين، ساڙ سڙولو هجين. خوشيء ۾ تون وڏا مون کي ته پهاڄ جي ضرورت ئي نه هجي، تون پاڻ هجين. خوشيء ۾ تون اڃا به سينگار ڪندي هجين، ٺهندي هجين، سرخيون، نه نه ڪهڙي خوشي ڪندي هجان؟ اي خوشي ڪران پوء ان ۾ تون هار، سينگار، ٽڪا اهي جيڪي وڻني اهي هڻندي هجين مٿي ۾. هل هاڻي هل. ٻوٿ ڌوئيندو هج پهرين. ها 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 ابا هاڻي پروگرام جو وقت پڄاڻي ته پڳو هجي. اڄ ڪا ڪمي ڪوتاهي ٿي هجي ته معافي جا طلبگار هجون. زندگي رهندي هجي ته وري ايندڙ هفتي ڇنڇر ۽ آچر صبح جو ڏهين کان وٺي ٻارهين تائين رامو ۽ راڌا اوهان سڀن جي خدمت ۾ ضرور حاضر ٿيندا هجون. پر ويندي ويندي متان الله ساري جو آواز هجي، تنهنجي ڪاوڙ ميان قرب گهڻو، تنهنجو پيار. پيار الائي ڇا هوندو. سو اهو ڏسندا هجو، سڏ ۾ سڏ هجي. رام راڌا مهراڻ ٽي وي جا سڀئي رنگ اوهان سان گڏ هجن. جاڏي پير هجي. تاڏي خير هجي. حق موجود. سدا موجود. جيئي لطيف. جيئي لطيف جي ٻولي، ڌڻي اوهان جو نگهبان هجي، ساٿ سلامت، سنڌ سلامت، اسان کي اجازت ڏيندا هجو، وري اوهان سان گڏ هجون. هاڻي تون هيڏانهن هيڏانهن ايندي هجين، هيڏانهن ايندي ته هلندا هجون، اڄ سحر ٿورو چڪر. رام رهي ڏئي ڪو مون کي مسئلو لڳ. هاء هاء رامو.